وزيراعظم شهباز شريف سان N D M A chairman lieutenant general Inam Haider Malik ملاقات ڪئي آهي. وزيراعظم ٻوڏ متاثر علائقن ۾ عوام کي هر ممڪن امداد ۽ رليف فراهم ڪرڻ جي هدايت ڪئي. وزيراعظم اين ڊي ايم اي کي صوبائي ادارن ۽ پي ڊي ايم سان رابطا رکڻ جي هدايت پڻ ڪئي آهي. وزيراعظم national emergency operation centre ۾ A I ۽ جديد ٽيڪنالاجي جي استعمال کي ساراهيو. N D M A chairman وزيراعظم کي ملڪي موسمي صورتحال ۽ برساتن سبب ٻوڏ واري صورتحال بابت آگاهي ڏني. ٻوڏ متاثر علائقن ۾ امدادي سرگرمين ۽ متاثرن جي بحالي لاء کنيل قدمن بابت وزيراعظم کي بريفنگ پڻ ڏني وئي. N D M A chairman Inam Haider Malik چيو ته وفاقي حڪومت جي سهڪار سان ڪي پي، گلگت بلتستان ۽ آزاد ڄمون ڪشمير ۾ ٻوڏ متاثر علائقن لاء امدادي ڪارروايون جاري رهنديون. آگاهه ڪيون پيا اوهان کي وزيراعظم شهباز شريف سان N D M A chairman lieutenant general Inam Haider Malik ملاقات ڪئي آهي. وزيراعظم ٻوڏ متاثر علائقن ۾ عوام کي هر ممڪن امداد ۽ رليف فراهم ڪرڻ جي هدايت ڪئي آهي. وزيراعظم اين ڊي ايم اي کي صوبائي ادارن ۽ پي ڊي ايم سان رابطا رکڻ جي هدايت پڻ ڪئي آهي. وزيراعظم national emergencies operation centre ۾ A I ۽ جديد ٽيڪنالاجي جي استعمال کي ساراهيو. اين ڊي ايم اي chairman وزيراعظم کي ملڪي موسمي صورتحال ۽ برساتن سبب ٻوڏ واري صورتحال بابت آگاهي ڏني. اين ڊي ايم اي chairman وزيراعظم کي ملڪي موسمي صورتحال ۽ برساتن سبب ٻوڏ واري صورتحال بابت آگاهه ڪيو. ٻوڏ متاثر علائقن ۾ امدادي سرگرمين ۽ متاثرن جي بحالي لاء کنيل قدمن بابت وزيراعظم کي بريفنگ پڻ ڏني وئي. N D M A chairman Inam Haider Malik چيو ته وفاقي حڪومت جي سهڪار سان ڪي پي، گلگت بلتستان ۽ آزاد ڄمون ڪشمير ۾ ٻوڏ متاثر علائقن لاء امدادي ڪارروايون جاري رهنديون. آگاهه ڪيون پيا اوهان کي وزيراعظم ٻوڏ متاثر علائقن ۾ عوام کي هر ممڪن امداد ۽ رليف فراهم ڪرڻ جي هدايت ڪئي آهي. وزيراعظم اين ڊي ايم اي کي صوبائي ادارن ۽ پي ڊي ايم سان رابطا رکڻ جي هدايت پڻ ڪئي. وزيراعظم national emergencies operation centre ۾ A I ۽ جديد ٽيڪنالاجي جي استعمال کي ساراهيو. N D M A chairman Inam Haider Malik چيو ته وفاقي حڪومت جي سهڪار سان ڪي پي، گلگت بلتستان ۽ آزاد ڄمون ڪشمير ۾ ٻوڏ متاثر علائقن لاء امدادي ڪارروايون جاري رهنديون.